ہسٹری میکر بلوچی۔ دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ئے، امروز بہاراں بات ئے، گم ءُ گڑتی مگندات ئے۔ دوستاں، اگاں شما دنیگتا مئے یوٹیوب چینل سبسکرائب نہ کتا، ایشی الما سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے، تاکہ شمارا جوانیں مراگش ءُ دیوان، شعری دیوان، لبزانکی دیوان، چاگردی مراگش شمارا وہد سرا سر بہ بنت۔ شرپمنداں، چوناہا اگاں مردم کراچی ءِ نام ءَ گیپت، پدا لیاری ءِ کہ نام کیت، تہ ابید چہ اشچوک ءَ لیاری گوشئے ناسرجم انت۔ اشچوک ماں ملک ءُ درملک ءَ نامدار انت ءُ چہ بلوچستان ءَ کہ کسے ماں کراچی ءَ پہ علاج ءُ دگہ کارے ءِ ہاترا کہ کیت، تہ اشچوک ءَ الم ءَ سرے جنت۔ اے اشچوک گوں ہشت کسان ءُ مزنیں کشکاں ہمگرنچ انت کہ اشانی تہا شیدی ولیج روڈ، حاجی پیر محمد روڈ، ٹینری روڈ، عقب محمد علی بلڈنگ روڈ ءُ لیاری زونل آفیس ءِ کشک ءُ دگ ہوار انت۔ اے چوک ءُ چاراہ ءِ آتراپ ءَ گڈز ٹرانسپورٹ ءَ ابید بازیں ہوٹلے ہم ہست۔ نامداریں نبشتہ کار واجہ رمضان بلوچ وتی کتاب لیاری کی انکہی کہانی ءِ تہا نبشتہ کنت کہ گوں اشچوک ءَ ہمگرنچیں شیدی ولیج روڈ ءِ ارزشت اد ءِ بازیں ٹرانسپورٹ ءُ ہوٹلانی سوب ءَ انت۔ وہدی زمانگ ءَ ہمدا حاجی پشک ءِ ہوٹل سک نامدار بوتگ کہ ادا یک آنہ ءَ نان ءِ ہمراہی ءَ ڈال ءِ آپشک مپت ءَ رستگ۔ حاجی پشک ءِ کہول وانگ ءُ زانگ ءِ پڑا چہ درستاں دیما بوتگ۔ آئی ءِ بانکیں جنک سحر بلوچ ءَ چہ کراچی شاہدربرجاہ ءَ ماس کمیونیکیشن ءَ ایم اے کتگ ءُ بی بی سی ءَ ہوار دگہ بازیں انگریزی ہالتاکاں گوں ہمگرنچ انت۔ نامداریں راجمانی ءُ چاگردی سروک لالا لال بخش رند ءِ لوگ اوں اشچوک ءَ بوتگ کہ چہ ملک ءِ کنڈ کنڈ ءَ راجی راہشون، شاعر، نبشتہ کار، ڈاکٹر ءُ وکیل ءَ ابید زند ءِ جتا جتائیں پڑاں چہ مردم لالا ءِ بنجل ءَ اتکگ ءُ دمش ساعت کتگ۔ یک زمانگے لالا ءِ ہمے بنجل لینن گراڈ ءِ نام ءَ ہوں نامدار بوتگ۔ انگت ہوں لالا ءِ شاگرد ءُ دوست ءُ دوزواہ لینن گراڈ ءِ نیاد ءُ مجلساں یات کننت۔ چوناہا اشچوک چہ زمانگ ءَ مشہور بوتگ، بلے 979 ءِ زمانگ ءَ کہ ایران آشوب ءِ وہد ءَ کہ بازیں بلوچے اے دست ءَ ات، تہ اے دمگ ءَ ہوٹل ءِ کاروبار ءِ تہا گیشی ات۔ کسے ءَ خلیجی ملک دبئی، بحرین، مشکت، کویت ءُ قطر ءَ کہ روگی بی، گیشتر اشچوک ءِ ہوٹلاں داریت۔ پمیشکا اشچوک ءِ کش ءُ گوراں بازیں ٹریول ایجنسی اوں است۔ ادا ہر وہدی کہ جمہوری ءُ سیاسی جنز بندات بوتگ انت، تہ جلسہ ءُ جلوسانی بنجاہ اشچوک بوتگ۔ بی بی سی ءِ نامداریں جہگیر ءُ نمائندہ مارک ٹیلی ءَ بگر تاں کہ برطانیہ ءُ امریکہ ءِ صحافی ءُ تاککاراں چہ ہمدا رپورٹنگ کتگ۔ اشچوک ءِ حاجی پیر محمد روڈ ءِ کنج ءَ غلام حسین سیٹھ ءِ چینک ہوٹل سک باز نامدار بوتگ ءُ ہر وہد ءَ رش بوتگ۔ پوریاگر کہ پہ پورٹ ءَ مزدوری ءَ روگ ءَ بوتگ انت، سہب ءَ مہلہ الم ءَ آہاں غلام حسین سیٹھ ءِ چینک ہوٹل ءِ چاہ وارتگ کہ آ وہد ءَ چاہ ءِ کتلی ءَ گوں سئے پیالہ 3 آنہ ءَ بوتگ۔ ہمے دگ کہ ٹینری روڈ ءِ نیمگ ءَ روت، ایشی ءِ کنڈے ءَ یک زیارتے ہم است، بلے زانگ نہ بیت کہ اے زیارت ءَ چنچو سال ءُ کرن انت۔ یک وہدے ہمے زیارت ءِ دیما ہالتاک بہا بوتگ ءُ آئی ءِ کش ءَ ہمے اپس گاڑی کہ بہار کالونی ءَ شتگ ءُ اتکگ انت، مردمش برتگ ءُ آورتگ، پراہاں پوست ءِ درپانی تہا ورگی آپ ایر بوتگ کہ مرچاں انچو اسپ گاڑی ءُ تانگا گندگ نہ بنت، ہمے رنگ ءَ آپ ءِ ورگ ءِ بنجاہ ہم گندگ نہ بیت۔ لہتے وہد ء پیسر ہشت چوک ء ہمے راؤنڈ اباؤٹ چہ نوک سرا جوڑ کنگ بوتگ ات و نقش و نگار کنگ بوتگ ات۔ ہشت چوک ء باریں چنت موسم و ندارگ دیستگ و باریں چینچو کسہانی شاہد انت کہ ہر دور و زمانگ ء وتی ارزشی برجاہ داشتگ۔